ተሳልጠሎም ንክጅመር ውሕዳት መዓልታት ዝተረፍዎ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዝዓመት ገጽታ ሃገር ዝሃንጽ ዓወት ምርኣይ ከም ዝግባእ ተጸሪሑ ካብ ዜና ወጻኢ ሰራዊት ንስሑት ስልሒት ጸላኢ ምላሽ ንምሃብ ኣብ ተጠንቀቕ ተሰሊፉ ይርከብ ክትብል ኢራን ኣፍሊጣ سلام طعنا هبلي زخوركم تملكتنا كما يتمسيو لك ساعات حدا خوين لو كم تلمود معد زينا حزنا بصينا لنا زيناتات بممرح مساخم تصنح دمانه ابراهيم فسام فلما بحصر زيناتات كنجمر انستيتيوت تكنيكن ميان سلطنا فيدرئي فلماي وددر عالم لخ مرمرن تكنولوجين مدرخ مجمري مرها قبري يسالطلهم ابتي مدرخ استرخبو منستر ديتا سراحن كلتن تشاله بريچام تكنيكن مويان نلمعات هاجر قند كوينو يغلغل كم زلهم غليصم زلهم ابتي وددر مدرخ كاب هاجرات عالم 16 هاجرات وصيت مرمر تكنولوجي مهزون كم زقرب ادمام تغليصيوم نتي وددر كاب زقربو 80 سراحتات 30 زخونو نوددر استمرصون لعلميت سراحتي فطران تكنولوجي دمام نوددر كم استمزغوي تحبير زلهم مدلاو وق سراويت مكلخال نمرقاص بتكنولوجي استحجزه تبصحنت اغلغلوت عنا مهاب زقل كل مداي ريفورم تخايدو كبلام منستر مكلخال حاجر عائشة محمد تزاربن باديات مكلخال حاجر جروب اغلغلوت عنا مس تبهال عالم لخ كوبانيا هندي بمخان اندستري عنا نابز حشه بركن مسغار زقل سممعنت متحبار تختمم تن منستر ابتوان كم زبلو تي سممعنت سبيشالايزد ريفرال هوسبيتال سراويت مكلخالن دياغنوستيك جروبن زبو اغلغلوت كبل زغبريوم بتوساخي مسارات لمعات سغغر تكنولوجين فلطاتن تي تكال بمعباي زلعله اغلغلوت عنا اب ايثيوبيا نمهاب زخل كم زخونه غليصن كبل غلغال زينا ايثيوبيا صبصيبوم نحرستو زغبر تبصحنت ديجيتال سرعات نمحيالن اتوت نمسسانن يسرحلو كبل منستر حرشا غليصلهم مداركت اكلات اب استرخبلو مدرخ لزب اكستنشن بهراو ديجيتال حرشا ايثيوبيان فوروم اغلغلوتن تساليطلهم امخاري منستر ديتا حرشان هورتي كالتشرنتي منستر علي محمد عود حرشا بزبلصه وصيتاو مغبار قلاحتايب كاي سرحلو يلوم متحبار اغلغلوت ديجيتال حرشان اكستنشن مودادن مهزون كم زحاتت دما اصنوت هيبم شتو ديجيتال ترانسفورميشن ابت حراسي مريت تحتوت حرستوت نمعوات مدارك تاكلات بموداد كسرحو علون كبلو اتحساسيبم هافتي تفطرو مس انوفيشن اند تكنولوجي مزمادن ملمعن يغبا كبل منستر انوفيشن اند تكنولوجي افليتوم اب كلل ماخلاوي ايثيوبيا سالسايزور كللاوي وددرن اكزيبيشن مدرخ ذات بانل ساينس تكنولوجي سرعتي مزون يسالتلهم ابتي مرها غبري ز ترخبا منستر ديتاتي منستر بايسا بدادام اب زحلفو عماوتي اب تعودي زلو صقاتات ناب هافتي مقيار زخلو سرعتي مكيادوم تزاريبن تعودي علم لخ توداداري كاب مغبار بتوساخي هافتين مفلفال عبي عقمي كم زلو غنزيبن مناسي دليت سراح انت يكونس مهاستي نكخونو كسراح زسراح زلو سرعتي احيل كمقصال كم زدلن مام اتحساسيبن ناب زيناتات ناب زرزر زيناتاتنا تنحلف تدمام
ኢትዮጵያ ንበጀት ዓመት 2019 ዘቕረበቶ ልዕሊ 2.3 ትሪልዮን ብር ረቂቕ በጀት ንሃገር ካብ ተሓጋዝነት ብምንጋፍ ሉዓላውነት ዘረጋግጽ ምዃኑ ተሓቢሩሎም በጀት ተሓድሽ ዓመት ምስ ዓለም ለኸ ትካላት ገንዘብ ዘለዎ ርክብ ናብ ሓቃዊ ሓበራውነት ዘሰጋግር ከም ዝኸውን ድማ ይእመን ንጸብጻብ ኣስማረ ብርሃኑ ዳሃብያሲን ኣብ ዓለም ለኸን ዲፕሎማሲያውን መድረኽ ናይ ሓንቲ ሃገር ነጻነት ፖሊሲ ወጻእን ተላዛባይነትን ብቐጥታ ምስ ሃገር ዓቕሚ ኢኮኖሚ ዝተዛመደ እዩ ሓንቲ ሃገር ፖሊሲ ወጻኢኣ ብሄራዊ ረብሓ ዝቐደመ ካብ ደገ ጽዕንቶ ፍጹም ዝተናገፈን መርሆ ሉዓላውነት ዝሓለወን ክኸውን ካብ ዝገብርዎ መሰረታዊ ረቑሕታት ሓደ ካብ ጽጋዕተኝነት ረድኤት ተናጊፍካ ብናይ ዓርሲ ዓቕሚ ገንዘብ ምንቅስቓስ እዩ ኢትዮጵያ እውን ንዘበናት ዝጸንሐን ክብርን ሉዓላውነትን ሃገር ዝፍትን ጽጋዕተኛነት ረድኤት ታሪኽ ንምቕያርን ዓርሳ ንምኽኣል ብዙሕ ምንቅስቓስ ብስፍሓት ጀሚራ እያ ነዚ እውን ከም መርኣያ ዝውሰድ እቲ ልዑል በጀት ውሽጢ ዓዲ እዩ እዚ በጀት ኢትዮጵያ ኣብ ባዕሊ ዓቕሚ ዝተመስረተ ሉዓላውነት ቁጠባ ንምህናፅን ኣብ መድረኽ ዓለም ዘለዋ ተደማፅነትን ተደራዳርነትን ንምጥንኻር እትገብሮ ታሪኻዊ ጉዕዞ ስግግር ዘርኢ ስትራቴጂካዊ መሳርሒ እዩ ከውስጥ ያለህ ጉልበት ኢኮኖሚ ጉልበት ፋይናንስ ጉልበት የፋይናንስ የተረጋጋ ፋይናንስ ስኖር አውሽተ ዘለካ ኢኮኖሚ ዓቅሚ ፋይናንስ ዓቅሚ ዝተረጋግዐ ፋይናንስ እንተልወካ ወፂኻ እንተ ተዛረብ ትድመጽኻ ትድመጽ ጥራሕ ዘይኾነስ ጥንኩር ዓቅሚ ፋይናንስ እንተልወካ ዝተረጋግዐ ፋይናንስ ከም ዘለካ ካልኦቱን ይግምቱ እዮም እዚ ማለት ምስ ካልኦት እንትንደራደር ዝኾነ ዓይነት ዝሕገዘና ቅድመ ኩነታት ኣይህሉን ምክንያቱ ንድግፈሉ ጽዕንቶ ስለ ዝበጽሕና ኣይኸውንን ርክብና ናይ ምሕዝነት እንበር እቲ ሓደ ኣብቲ ካልእ ዝድግፍ ኣይኸውንን ምክንያቱ እዚ ናይ ሓባር ምትሕግጋዝ ናይ ሓባር ረብሓ ኽቢርና ክንደራደር ይጠቕመና እዩ ካብኡ ሓሊፉ ግና ካብ ደገ ንዝመፁ ኢንቨስተራቱን ዝስሕበና ከም ዘሎ ይስምዓኒ ዓርሰ እምነትና ዝውስኽን ካልኦቱን ኣባና ዘለዎም እምነት ዝውስኸልና እዩ ኢትዮጵያ ልዑል ዓመታዊ በጀት መሓዛ ዓበይቲ ፕሮጀክትታት ልምዓት ረብሓ ሃገር ብዘቐድም መልክዕ ጥራሕ ክህነፁ ብምግባር ልዑል እጃም ይህልዎ እዚ እውን ብፖሊሲታት ወጻኢ ዝግበሩ ልዝባት ረብሓ ሃገር ንኸቕድሙ ዓቕሚ ዝፈጥር ይሄ ፋይናንስ ትልቅ አቅም የሚሰጥ ፋይናንስ ነው እዚ ፋይናንስ ልዑል ዓቅሚ ዝህብ ፋይናንስ እዩ ብዝግባእ ተጠቂምናሉ ማለት እዩ እዚ ማለት ቅድሚ ሕዚ ሃገር ትመርሖ ኢንቨስትመንት ዓበይቲ ፕሮጀክትታት ብሓገዝ ወይ እውን ብልቃሕ እንተ ተሳለጥ ሓደ ፕሮጀክት ሜታዊ እዚ ሃገር ከም ትደልዮ ብሄራዊ ረብሓ ብዝሕሉ መንገዲ ንምምራሕ ትጽገም እያ ብርዝ በካ ሃገር ጽዕንቶ ይሕደረልካ እዩ ምክንያቱ ንሱ እውን ናይ ባዕሉ ዝኾነ ድሌት ስለ ዘለዎ ውሽጣዊ ዝኾነ ፋይናንስ ንምምዕባል ምፍታና ካልኦት ጽዕንቶ ንኸፈጥሩና ልዑል እጃም ዝጫወት እዚ ማለት ኣብ ፖሊሲ ወጻኢና ልዝብ እንትንገብር ጽዕንቶ زحدرنا ربح هاجرنا لليت هاجرنا بهرا وربحنا زخبرنا للزب نخنجبر يحجزنا يو عمتو بجت إثيوبيا كبيلو بناي عرس فلفل جنزب نمنكس عص جبر زعري كاب عالم لخت كالات جنزب كم IMFن بنك عالمن إلون مس عبيت لجست هاجرات زنبر ركب حجازن تحجازن مسرتها ومواقر صغيريو زوجعزو إثيوبيا تلمتاتا بوليسيا بدليت حسب بوليسي وزعي كاب من مسرات نايب على وشت أو دليت مسرت جيرا نخت كرز يحجزا بزون إثيوبيا مس عالم لخت كالات زلوا ركب كاب أجدادنت نب معرنت كاب تحجازنت نب حق أن يركب زمدنا زي السجاجر تاريخه ومعرفيو ዓለም አቀፍ የገንዘብ ድርጅቶች ጋር ምስ ዓለም ለኸት ካላት ገንዘብ ቅድም ሕዚና ይሐገዝን ተሐጋዝን ዝነበረና ርክብ ሕዝግና ናብ ሓባራዊነት ፓርትነርሺፕ ርክብ ይዘለውና እዚ እውን ከም ሓንቲ ዓርሳ ከም ትኽላገር ናይ ምሕዝነት ርክብ ይህልወና እዩ ማለት እዩ ናይ ሓባር ተረብሕነት ንኸውን ናብ ዝኾነ ዓቤት ንኽንሳተፍ ገንዘብ ንምላይ ዝኾነስ ንኸድ ሓጋዚ መሓዛን ምዃን ان خدر لخونتات نخفتر يحجزيو اذن تكون حنت هاجر يدون ايتوين مالتيو ازي ኢትዮጵያ بوشت توجنو مواقراو سككر ኢኮኖሚ ዲፕሎማሲ ወጻኢ በጽኑዕን በዘይ ብዳህ መሰረት ዝህነጽ ምዃኑ በግልጽ የመላኽት ኢኮኖሚያዊ ነጻነት ወሕስና ነጻነት ፖለቲካ በመዃኑ እዚ በጀት እቲ ሃገር ኣብቲ ዞባ ኾነ ኣብ መድረኽ ዓለም ትስዕቦ ዝተመጣጠነ ዘይሻራውን ብሄራዊ ረብሓ ማእኸል ዝገበረ ፖሊሲ ወጻኢ ብተግባር ንምትርጓም ልዑል منقصاص عقمي زفتريو كومشن هاجراو زت ኢትዮጵያ زيغاتات كاب قرحنت نكوصو بمغبار بزعبا صباح تسفا نكلو ميغبر كم زلو تغليصلوم
ኢትዮጵያዊ ዝኾኑ ባህላዊ መፍትሕታት ጎንፂ ምስቲ ዘተ ምትእሳር ከም ዝግባእ እውን ተሓቢሩሎም ንጸብጻብ መቅደላዊት ደረጀ ሙሉ ብርሃን ግርማይ ዝሰረቀ ነቲ ዝወሰዶ መሊሱ ዝበደለ ድማ ክሒሱ ዕርቂ ይብል ምስላ ወለዲ ሃገር ንመናጽ ኣብ ዝግበር ጻዕሪ መንእሰይ እንተጥፍእን ምእራም መስመር እንትስሕድ ድማ ንምምላስ ሽማግለ ዓዲ የድልዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ንዘመናት ዝጥቀሙሎም ባህላዊ ሜላታት ዕርቂ ሕዚ እውን ጎንፂ ብሰላም ንምፍታሕ ግልጋሎት እናሃቡ ይርከቡ ኣብዚ ሕዚ እዋን ሳዕራይ ትኸይዲ ሰላም ክልቲኦም ወገናት ተረዳዲኦም ናብቲ ዝቀደመ ርክቦም ንኽምለሱ እውን ይገብር እዩ ኣብ ኸይዲ ዕርቂ ብዙሕ ዘይረዳድኡ ኩነታት ክፍጠሩ ይኽእሉ እዮም ብዕርቂ ናብ ምርዳእ ምምፃእ እንትከኣል ግና ማሕበረሰብና ዘይምርዳእ ካብ ዝፈጥሮ ጎንፂ ብዘተ ዘትርፎ ሰላም ይመርጾ እዩ ከመንኛውም አቅጣጫ የሚመጣ ሽምግልና በመገኘት እውቀታችንን ህይወታችንን ገንዘባችን ጭምር የምንችለውን ሁሉ አድርገን ለሀገራችን ሰላም ካብ ዝኾነ አንፈት ኣብ ዝመጽእ ሽምግልና ተረኺብና ገንዘብና ጊዜና ተጠቒምና ንሰላም ሃገርና ኣይንድቅስን ዝብል እምነት እዩ ዘለና ነዚ ውኒና ኩሉ ሻብ ንስዕብ ባህዳር ኸይድና ኣተዓሪቕና መጺና ኢና ሕዚ እውን ኣብ ዝተደለናሉ ቦታ ብምኻድ ሓበራዊ ዝኾነ ኢትዮጵያዊነት ንምህናጽ ድልዋት ኢና ኣብ መንነት ጥራሕ እንተይኮነስ ኣብ ፍቕሪ ዝተመስረተ ህብረ ብሔራዊ ሓድነትን ኢትዮጵያዊነትን ንምርኣይ ንምምሃር ድልዋት ኢና በዚህ አካባቢ ስንኖር ብዙ አይነት ሽምግልናዎች አሉ ሽምግልናዎቹም በየደረጃቸው ይፈታል ኣብዚ ከባቢ እንትነብር ብርክስ ዝበሉ ሽምግልናታት ኣለው በቢ ብርኩ ፍታሕ ይወሃብ እዩ ከከም ዓይነቶም ንምፍታሕ ነጽዕር ኢና ክሳብ ሕዚ እውን ኣብ ስራሕና ዘለና ንቅድሚት እውን ክንቀጽል ይግባእ ባህላዊ ስርዓት ዕርቂ ማሕበራዊ እሴት ካብ ምጥንኻሩ ብዝሓለፈ ንህንጸት ምትእማንን ሰላምን ዝለዓለ ግደ ኣለዎ ባህላዊ ዕርቅታት ሰባት ክቀራረባ ምግባሩን ዕድል ይፈጥር እዩ ተጠናኺሩ ክቕጽል ይግባእ ዝበሃሉን ነዚ እዩ ሕዚ ድማ ከም ሃገር ዘይረዳድኡናን ካብ ዝሓለፈ ተሳጊሮም ለምውን ኣብ ዝሰዓቡና ጉዳያት ኣጀንዳ ዜጋታት ኣተኣኻኺቡ ንምዝታይ ዝተዳለወ ኮሚሽን ሃገራዊ ዘተ ዜጋታት ቅርታ ከም ሓዝ ወፂኦም ተስፋ ንክሕዙ ይገብር ከም ዘሎ ተገሊጹ እዩ ምክር አባቶቻችን እንደሚሉ ምክር ሰናይ ለኩሉ ዘይገብራ ምክር ሁሉ ነገር ከተመካከሩበት ይተገበራል ሰላማዊ ነገር ይመጣል ሰላም ይሆናል ኣብ ኩሉ ጉዳይ ምዝታይ እንተኺልና ሰላማዊ ሃገር ይመጽኡ ሰላም ክትመጽያ ብመንፈሳዊ ቦታት ኩል ግዜ ብዛዕባ ዘተ ይግለጽ እዩ ዘለና ጸገም ቀሪብና እንተገሊጽና እዩ ክፍታሕ ዝኽእል ንሃገርና ሰላም ራህዋ ዝመጽእ እንትንዛተ እዩ ባህላዊ ዕርቅታት ሕዝውን መንገዲ ሰላም ኮይኖም ቀጺሎም እዮም ኣብ ባህላዊ ስርዓት ኣፈታት ሓጎንፂ ማሕበረሰብ ከም በዓል ዋና ኮይኑ ከም ዝሳተፍ ኣብዚ ታሪካውን መድረኽ ምርዳእውን ሕድሕድ ዜጋታት ብንቕሓት ተሳትፎ ብምግባር ንሃገራዊ ጸገም ቀጸል ንዘለዎ ፍታሕ ናይ ምሃብ ታሪካዊ ሓላፍነቶም ክዋጹ ይግባእ ባህላዊ ዕርቅታት ምስ ሃገራዊ ዘተ ብምትእሳር ኣፈላላይ ብዘተ ብምፍታሕ ናብ ሓባራዊነት ምኻድ እታ ናይ ጽባሕ ሰላማዊት ኢትዮጵያ ንምህናጽ ብሕታዊ መማረጽ እዩ ኣብ ሓለዋ ከባቢ ኣብ ምዕባለ ቁጠባን ዲፕሎማስን ሓዱሽ ታሪኽ እናጽሓፈ ዝርከብ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ጥራሕ 48 ቢልዮን ፈልስታት ምትካል ኣኽኢሉሎም መርሃ ግብሪ ተኸላፈልሲ እዚ ዓመት ክጅመር ውሕዳት መዓልታት ኣብ ዝተረፍዎ ኣብዚ እዋን ነዚ ገጽታ ሃገር ዝሃንጽ ዕዉት መርሃ ግብሪ ንዓለም ምርኣይ ከም ዝግባእ ድማ ተጠቒሱ እዩ ንጸብጻብ ብርቱካን ኣስናቀ ጌታቸው ኣለሙ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኢትዮጵያ ካብ ዝጀመረትሉ እዋን ጀሚሩ ኣብ ሓለዋ ከባቢ ሓዱሽ ታሪኽ እንዳጽሓፈ ይርከብ ኢትዮጵያ ብሰንኪ ብኽለት ከባቢ ኣየር ዘጋጠሙ ጸገማትን ተተሓሓዝቲ ጉዳያትን ንምጽዋር ዓሊማ ዝጀመረቶ እዚ መርሃ ግብሪ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት 48 ቢልዮን ፈልስታት ከም ዝተተኸሉን ልዕሊ 80 ሚእታዊ ብምጽዳቕ ገፊሕ መሬት ምኽዳን ከም ዝኸኣሉን ተገሊጹ እዚ ድማ ብብርኪ ሃገርን ዓለም ለኸን ልዑል ውጽኢት ኣመዝጊቡ እዩ ሁሉም ሰው ሁሉም ዜጋ የህልውና ጉዳይ አድርጎ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኩሉ ሰብ ኩሉ ዜጋ ጉዳይ ህልውና ገይሩ ስለዝሓዞም ብብርክዚ ዕዉት ክኸውን ክኢሉ እዩ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ናብ ኣስታት 11 ሚልዮን ሄክታር መሬት ብሓምለዋይ ኣሰር ምሽፋን ተኻኢሉ እዩ እዚ ድማ ልዑል ቁጥሪ እዩ ኢትዮጵያ ኣቐዲማ እትፍለጠሉ ዝነበረት ታሪኽ ጥሜትን ድርቅን ዝቐየረ እዩ ሕዚ ሃገርና ድሕሪ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ብተስፋን ልምዓትን ንክትፍለጥ ዝገበረ ብወገን ዲፕሎማሲ እውን ብፍላይ ምስ ለውጢ ከባቢ ኣየር ተኣሳሲሩ ጸቕጢ ፖሊሲ ምፍጣር ዘኽኣለ
عقمي زرخبتلو بركز زبلو علم لخاوي قبائيتات أب حجرنا نكخونو عدل زفترن لعل أسريو إلنا موساد نخلينا هاجراوي كونتات زجنازبن أم مصنعتي استمسرتن مرها قبري حملواي أسر زتبحقوقو مريتات نكحاوين مبحقواقو مريت نكنكي مايكر سمدرين كوسخ غيريوم زيكيدي وحسنا مقبيع مرقات العلا استواصون تبركت كم حجر سنة يقزتا مهناز أخيليوم عفرن ماسكرت سنشل حامد متراف انت نخيل نمدفع كل عينة فريات حرشة نإنسسات نهورتي كالتشر كبزة بلا لكونتات تفتيريوم ما يما أكالاتنا بحوصة كيم اللقو بمنصر مقبارون لعولا استوات واللوم عرم قد شارات شجين كمتكل بلاينو من اللوم لزانو حملواي أسر فلسل علمت كاليو إنا نبلوم حملواي أسر سرنايوم حملواي أسر مايوم حملواي أسر لمعات كتمايوم ويون لمعات كوريدريوم حملواي أسر أب بون النمصوم وزيد أكاليوم حملواي أسر أب مربح النهبي النمصو زلنام وزيد أكاليوم عوتنت مرها قبري حملواي أسر إثيوبيا كاب هاجر حليفو علم الخاوي صوتو قوليهو يرأيالهم بتمرها قبري إثيوبيا زلوا زوبون أهجراون تسمعنت كب كم بال بتوسخي أبا علم لخ تعطي بوليسي كبابي أيرن تموكروتاتن دمسي أفريقيا كتخون حق زوايوم عالم أكف يمرشانا مجب درجتهم علم لخاوي تكال حرشان مقبن نمرها قبري حملواي أسر إثيوبيا أفلو طهيبيوم إثيوبيا قبائي لو تكاب أير أفريقيا أبا أديس أبابا نكتدالو تماريسا السنة دي أيام نقاط على دما إثيوبيا قبائي كوب سالسان كلتن نكتت تعناقد تماريس علام هي علم أكف قبائنو إزي علم لخاوي قبائي يوم مرح تاقرات علم زئكبلو عبي قبائي يوم كم حجر إزي مرها قبري نكدالو عدل مركب مالت أبا بوليسي كباب أير كنديز أكل ساقتي اندافت أرنا كم زخونة مرأي يوم بتمرها قبري كاب حلوة كبابي بتوسخي أب عودي إيكونومي بفلايد ما أفترة عدل سرح لعل أسر أمبيرويوم بزيد ما نبركز بلو مناسي قوامن كزيون عدل سرح تفتيرويوم تلك إسرع عدل يفتر مرها قبرنا لعل عدل سرح زفتر مرها قبريوم أستات كلتنا 5 مليون زيقاتات أبزي عدل سرح تربحتي كوينوم يوم تربحنتو انداوسخة أب زمز ساعات أب لمعات زلوهم دليتن سمعتن انداوسخة زمز كونتات أبزي وان استوادد لمعات تفاسس يخون مرها قبر حملوي أسر بهالي انداخوانا مزيوم إثيوبيا عودت زخونة اللو مرها قبري حملواي أسر نايلوم زبن تخلا كجمر وحدات معلتات أبسترفالو أبزيوان زو قداي هلونا زخونة عوت نعلم مرأي نخكال ساوعد قريبو بعد زينا بمكتال تركو تملكتي حزدما نب زين عداقاينا كنسقرم كومشين جمروك قمتهم لعلي 989 مليون برزخونو ناوتتات كونتروباند تتحيزهم كبل أفليت اللهم كمونغوتهم استتحزو 969.4 مليون بر زي قمت ناوتتات آتاوي كمزخونو يتحبيرو زلهم اتي كوميشن مس تكالات بوليس فيدرالن كللن كمون حزبي بمتحبار نتوم ناوتتات كونتروباند كاب 27 قنبت كساب 3 سنة كتشون 18 عام تمرت بمسارة استقبر كتتل كم استتحازي تقريز زلوم كابزي بتوساقي بمزوارتوت ناوتتات استترترو 16 تترترتن 21 تشكركرتن أب تحتي قصر كم زوعلو كوميشن جمروك أب زوجو مرداتام أم لغيتهم أب مداتنا بزينات وصاي كنسجر سراويت نسحوت سلحيت صلاي ملاش نماب أب تتنقق تسلفي ركب كتبل إيران أفليتام سراويت إيران أب زوجو مجلسي تهيران كاب زخون يخونوان العلي أبز حزوان حيال دلوتن بغليلو زيت دفرن كوين الليلوم إيران أب منقصغاس صلاتي استمال العلنة مرداتها زحزتن نزخون يكون منقصغاس صلائي قلطوف من لاش مهاب زخلن ملوء مدلاو كمزلواونا جنزيبلوم أمريكان إسرائيلن أبلعلي كبري نتعنتن معبالن زي نتعطره وتهدراوي سلالام ميديان قطواوي متقعتن اكوا انتفتنا سراويتا نزي نسحوت سلحيت صلاي ملاش نمهاب بتطنقق كم استسلفم إيران فليت اللام ماد زينا قدمي مززامنا قند زينا تاتزعلت كزخاخركم
ኢንስቲትዩት ቴክኒክን ሞያን ስልጠና ፌደርኢ ፈላማይ ውድድር ዓለም ለኸ ምርምርን ቴክኖሎጂን መድረኽ መጀመሪ መርሃ ግብሪ የሳልጠሎም ንክጅመር ውሕዳት መዓልትታት ዝተረፍዎ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰረ ዝዓመት ገጽታ ሃገር ዝሃንጽ ዓወት ምርኣይ ከም ዝግባእ ተጸሪሑ ሰራዊት ንስሑት ስልሒት ጸላኢ ምላሽ ንምሃብ ኣብ ተጠንቀቕ ተሰሊፋ ይርከብ ክትብል ኢራን ኣፍሊጣላ مبارك استملكتي مع دينا بزيزة زم سلامتكم عزيزنا مسكن سلام خباب إلى اللي تأخي من دك أنستيو سبوس راح تقصرح خي أنا قطعمي أبنا سويتي بوست قيني سرح نورخو أنا مجمع راح قصايا أوه كي فالس كي بلا شيء طعمي تنك قايدين أنا ولنا ون هذا نيش تنيعت